علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ میں امید کرنا میرے دوست ویرا سارے ٹھیک ٹھاک ہوسن۔ تاں بسم اللہ پڑھ کے اڄ دا ولاگ کرینے سٹارٹ۔ تاں اساں مطلب گھر ودے ہاسے تاں اساں کہ کیوں نہ ویوراں کوں ݙکھاؤں۔ تاں اے سارے مطلب ہے کہ سورج مکھی ہے پئی۔ تاں اے کمنٹ ݙسائے، کل اساں کوں ݙوجھا پاݨی لائے۔ تاں جنہاں جنہاں بھائیاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، ول کرینے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ تاں اے ݙیکھو ماشاءاللہ اس ٹائم اتنی وݙی تھی ڳئی ہے سورج مکھی۔ اے سائیڈ تے ہئی ہمسایاں دا کنولا، او ڳئے کپیچ۔ تاں سورج مکھی کوں تاں ہالی دیر ہے پئی، تاں گندم وغیرہ وی اڄ کل تہاݙے سامݨے تیار ہے پئی تقریباً۔ تے بس ݙیہدے پئے سو اے سائیڈ تے گندم وغیرہ وی ہݨ سکیاں پئین تقریباً۔ تاں بس جوں ہی مطلب ہے انہاں کوں مزید سکدن فل، تاں ولا اساں انہاں کوں کپینے، کپ کے کپݨ ہتھ آلا تاں دور اڄ کل ختم تھی ڳیا، کیونکہ اڄ کل تاں ریپر وغیرہ نال کپیندن، کوئی کمبائن نال کپیندے۔ تاں اے ماشاءاللہ کݨکاں دا سامݨے تہاکوں ویو ݙکھیندے پئے۔ تے ٻیا تہاکوں ہک اڄ سرپرائز ݙینے ہیں ساݙے بھتریجے واسطے۔ کل ہک کسے بھائی نے کوئی گفٹ چند ہک بھیڄن، تاں او تہاکوں ݙکھینے ہیں۔ تاں تساں کمنٹ اچ وی لازمی ݙسیسو کس بھائی نے اے ساکوں بھیڄن چیزاں۔ تاں او ڄلدے ہیں، تہاکوں اوندا ویو ݙکھینے ہیں۔ تاں ان باکسنگ تاں کل دی چھوہر نے کر ݙتی ہے، لیکن او مزید تہاکوں چیزاں وغیرہ ݙکھینے ہیں۔ ایویں ݙو چار چیزاں ہن، تاں انہاں ڄلو سا تہاکوں ویو ݙکھینے ہیں۔ بھتریجا میرا ہی کھڑے تھیا، تاں او تہاکوں انہاں چیزاں ݙکھینے ہیں، کہیں بھائی نے بھیڄن، اساں اوندا شکریہ ادا کرینے ہیں۔ تاں اے تاں اساں کل ایویں دکان تے ڳئے ہیں، تاں او چیزاں آیاں پیاں ہن۔ تاں اساں پچھے کہیں بندے نے ݙتے؟ اوں آکھے یار کوئی بندہ ہئی او رکھ ڳئے، انہاں آکھے اشفاق کوں ݙے ݙیوے۔ تاں کیونکہ انہاں نے اس واسطے بھیڄے کیونکہ او میرے کٹھے ویڈیو وغیرہ اچ کم کریندا ہئی، تاں انہاں نے ایندے واسطے سامان بھیڄے، تاں تہاکوں ایندا ویو ݙکھینے ہیں۔ اے وی نال ہک میری بھتریجی واسطے جتی وغیرہ وی ہئی، تاں او وی تہاکوں ویو ݙکھینے ہیں۔ سامان وغیرہ سارا آ ڳئے۔ اے سائیکل، تاں اے میری بھتریجی واسطے وی انہاں نے سامان گھلے۔ تاں اے گڈی وی ہے، نال اے ایندے اتے زنجیری وغیرہ وی ہے پئی۔ تاں او وی میں تقریباً میرے واسطے انہاں نے گھلی ہے۔ تاں اے ݙو گڈیاں ہن، اے نال جتی ہے۔ تاں اے میری بھتریجی واسطے ہئی۔ تاں اے وی اوندے واسطے سامان ہئی پیا، زنجیری وغیرہ وی ہئی پئی۔ تاں اے ݙیہدے پاسے اے میرے یار واسطے کار ہئی، میرے نال جیڑھا میرا بھتریجا کم کریندے یوٹیوب تے، ویڈیو وغیرہ جیڑھا میرے کٹھے بݨیندے۔ تاں نال اوندی اے سائیکل وی ہئی۔ اے ساریاں چیزاں کل ساکوں آئن، تاں دکان توں اساں چاتے نہیں، کوئی بھائی ݙے کے ڳئے۔ تاں ٻیا احسن توں ہݨ کیا آکھسیں؟ چلو۔ لائک کرے، کمنٹ کرے، سبسکرائب کرے۔ اچھا، آکھ جئے آکھ بھائی آکھ ساݙے واسطے سامان گھلے آکھ اساں اوندا شکریہ ادا کرینے۔ ساݙے کیتے سامان جئیں گھدے۔ آکھ اساں اوندا شکریہ ادا کرینے۔ اساں شکریہ ادا کرینے۔ آکھ او ویور ݙیہدا پئے تاں آکھ۔ ویور ݙیہدا پئے۔ تاں کمنٹ اچ آکھ ساکوں لازمی ݙسیسیں۔ کمنٹ اچ آکھ۔ ساکوں لازمی ݙسیسیں۔ لازمی ݙسیسیں۔ آکھ اساں تیݙے سامان دی آکھ ان باکسنگ کیتی ہے۔ اساں تیݙے سامان دی سامان آکھ تیݙی ان باکسنگ کیتی سے، تیݙے سامان دی آکھ یکا ویوریں کوں ݙکھائے سے آکھ۔ ویوریں کوں ݙکھائے سے۔ آکھ توں وی ݙیہدا پئے تاں آکھ تیݙا شکریہ ادا کرینے ہیں۔ ویوریں ݙکھائے سے۔ آکھ تیݙا شکریہ ادا کرینے ہیں۔ شکریہ ادا کرینے۔ آکھ میرا تیکوں سلام تھی ڳیا۔ تیکوں سلام تھی ڳیا۔ تاں فائنلی یکے تہاکوں سامان دی ان باکسنگ ݙکھائی سے، سارا سامان جیڑھا ساکوں انہاں نے گفٹ کیتے، تاں بھتریجے میرے نے اوندا شکریہ ادا کیتے، تاں اساں وی ڈھیر ڈھیر شکریہ ادا کرینے ہیں، جئیں ویور ساݙے واسطے سامان گھلے۔ تاں دکان توں تہاکوں اے سامان وغیرہ سارا ݙکھا ݙتے، دکان دی جیڑھی ڄل کے تہاکوں ویو ݙکھینے ہیں، سامان شمان سارا تہاکوں ݙکھائے سے۔ تاں ہݨ اساں دکان دی ماشاءاللہ تیاری وغیرہ تاں کر گھدی ہے۔ تاں بھتریجا میرا ہݨ اپݨا سامان آپ چیندا پئے، چا کے کݙیں رکھسی۔ چل بھئی احسن، اپݨا سامان وغیرہ چا کے رکھ کݙیں۔ تے جݙے رکھݨے وی، اے تھیلا میرا میں کݙے سامان والا، او اتھاں میں اپݨا دکان تے نیوݨا ہے۔ میݙے اس کتے نے رات کنیں سیہ دے نال لڑائی کیتی ہے، تاں ݙیکھو اڳے میں ݙو ترے سیہ دے کنڈے کڈھن، تاں اے ݙیکھو کہ اتنا وݙا زہریلے کنڈے کوں لڳے پئن۔ اے لت دے اتے وی اڳے، اس سائیڈ دے اتے وی کنڈے لڳے پئے ہن، سیہ نال لڑائی کریندا رہ ڳئے۔ تاں اے ݙیکھو، اے لتیں دے اتے سارے کنڈے ہن۔ ادھے تاں میں کڈھ گھدن، تے ٻیا اے جیڑھا کنڈا اے، پتہ نہیں کیا اے، زیادہ موٹا ہے یا جو وی ہے۔ تاں ٹائم ساکوں تاں بعد اچ، تاں میں ہݨ دکان تے ونڄݨ لڳا تاں میں ݙٹھے تے کتا منڈاندا ودا ہئی۔ تاں میں نے آکھیا ایکوں ݙیکھاں کہ کیا مسئلہ ہے۔ تاں جس ٹائم ایکوں میں ݙٹھے تاں ایکوں سارے کنڈے لڳے نے، ادھے تاں میں کڈھ گھدن، تاں اے کنڈا نہیں نکلدا پیا۔ تاں ہݨ پتہ نہیں اے کیڑھے طریقے نال نکلسی، تاں ایکوں کوشش کرینے، کڈھدے ہیں۔ زیبی پو۔ تاں اے ݙیکھو، اے وچوں کتا درد کریندے، ایکوں جس ٹائم ہی ہتھ پینے ہیں، تاں اے پتہ نہیں کتنا ہک تلے زہریلا لڳا ہویا ہے، پتہ نہیں کیا تھئے۔ تاں اے تاں نہیں نکلدا، ایندا کوئی علاج دا پتہ کرینے ہیں، کہیں کولوں پچھدے ہیں بھئی ایندا کیا طریقہ کار ہے، کیویں نکلسی، کوئی دوائی وغیرہ سٹ کے نکلسی یا کوئی۔ تاں جے تساں ویوراں کوں اینکوں پتہ ہوئے تاں کمنٹ لازمی ݙسیسو تے اینکوں کیڑھے طریقے نال کڈھوں۔ او تاں کریندا رہ ڳئے، ساݙے کول تاں نہیں نکلیا کنڈا سیہ والا، تاں اودا درد کریندا ہئی، تاں اساں ڈاکٹر کوں فون کیتے تاں او مطلب ہے کہ چا کے آندا پئے دوائی وغیرہ، او آکھے دوائی سٹیسوں تاں ول ایندا کنڈا نکلسی۔ تاں اساں کہ کیوں نہ اساں مطلب ہے کہ داݨے پیہواوݨے ہن، تاں او میں کہ چکی تے سٹی بیک سائیڈ تے رہندے، تاں اساں داݨے موٹر سائیکل تے رکھے ہوئے ہن۔ تاں میں ہݨ ویندا پیاں اٹا پیہواوݨ، داݨے مطلب سٹینا چکی تے، تاں او تقریباً شام کوں پیہسن، کیونکہ سولر چکی ہوندی ہے، دوپہرے پیہندے ہن۔ تاں دوپہر کوں پیہندن، تاں اساں ہݨ رکھ کے آسوں، تاں وت شام کوں چا آسوں۔ تاں پہلے ہݨ وینے داݨے رکھدے ہیں، تاں وت ڈاکٹر آ ویندے، تاں انہیں آکھے میکوں تقریباً گھنٹہ کھن دیر ہے، گھنٹے تقریباً میں پہنچ آنا۔ تاں اوکوں دوائی وغیرہ سٹیسوں، تاں او تاں نکلسی کنڈا، کیونکہ او مطلب ہے کہ جے ساکوں تاں ہݨ نہیں پتہ، اساں تاں صبح ݙٹھے، ہݨ جس ٹائم دکان تے ونڄݨ لڳے ہیں، پتہ نہیں اوکوں کیں ٹائم the لڳا ہویا ہے۔ تاں ہݨ اساں او آکھے کہ سوڄ کر ڳئے، اس واسطے نہیں نکلدا پیا، مطلب جذب جام تھی ڳئے وچ، جو وی اے تھئے۔ تاں ہݨ ڈاکٹر آندے تاں او دوائی وغیرہ سٹیسی، تاں ول او کنڈا وغیرہ کڈھدے ہیں تے پچھے بعد جلسوں دکان دو۔ اتھاں جیڑھی روٹین اسی شیئر کریسوں۔ تاں ہے سارے علاقے دے وچ بالکل ہی ݙیکھو کݨکاں تیار تھی چکے ہیں۔ مطلب ہے کہ سارے سک چکے ہیں۔ بس ݙو ترے ݙینہہ دے اندر اندر ہر بندے نے کپݨ شروع کر ݙیوݨی ہے ایندا۔ تاں ہݨ اساں وینے ہیں داݨے رکھدے ہیں چکی تے، تاں اوندا تاں ویو ݙکھینے، ایندا وزن وغیرہ ہی کروینے ہیں۔ تاں سارے نال نال رہوے۔ فائنلی اساں چکی تے پہنچ چکے ہیں۔ تاں اے زنجیری او ہے جیڑھی کل گفٹ تہاکوں ݙکھائے سے، اوندا ویو تے اے او زنجیری۔ تاں اے ماشاءاللہ چکی دے اتے پہنچ ڳئے ہیں۔ تاں ہݨ وزن وغیرہ کروینے ہیں۔ تاں مالک انہیں کوں سݙیسے، او آ ونڄن تاں وت وزن وغیرہ کرینے ہیں، تاں وت ڄلدے ہیں۔ روٹین جیڑھی ہے تہاݙے نال شیئر کریساں۔ تاں اے داݨے دا گٹو اساں اتے رکھ ݙتے۔ سولر چکی، اتلی سائیڈ تے پلیٹاں، سامݨے دیوار دی پرلی سائیڈ تے پلیٹاں۔ اے نال الیکٹریشن وغیرہ دا کم کریندن۔ اے انہاں دی دکان ہے، پئی سامان وغیرہ ݙیہدے پاسو پئے تھیا۔ تاں الیکٹرانک دا کم کریندن، پلیٹاں وغیرہ مرمت کریندن۔ اے ݙیکھو پلیٹ مرمت تھی بݨائی کھڑی ہے۔ استاد مصطفیٰ! تاں پہلے سݙ مارے سے تاں کائنی آئے، تاں ݙوجھا سݙ مارے سے ہݨ۔ ودن تاں سݙے سے ہݨ ہی ݙے آندے پئے، تاں وزن کر۔ کتنا کلو تھئے؟ 56۔ 56 کلو۔ 56 نا۔ استاد جی، حالی فائدہ کائنی۔ کچی ہے اڄاں فل کیڑا۔ اے وغیرہ دا وزن شزن وی تھی ڳئے۔ تاں او آہدا ہے کہ یار نویں کݨک آ ڳئی، نویں کݨک کھاؤ۔ میں کہ یار ہݨ نویں کݨک کتھاں کھویندی ہے، کچی ہے، حالی صحیح کوئی نہیں، سنی ہوسی۔ تاں میں اوکوں آکھیا ایندے چوں توں اڄ کاٹ وغیرہ نہ کڈھیں تاں تیکوں اساں ایندے پیسے وغیرہ ݙیسوں۔ تاں ہݨ اساں ڄلدے ہیں، ڈاکٹر دا میرے کول اڳے فون آ ڳئے۔ تاں بس اتھاں ڄلدے ہیں تاں اوندی دوائی گھندے ہیں۔ ہاں، ڈاکٹر the phone ہے۔ تاں ٹھیک ہے، بس ہݨ اساں موٹر سائیکل کک مریندے پئے۔ ہݨ اساں آئے کھڑے ہیں ویلڈ کراوݨ گیس۔ اے ݙیکھو، اے رم پائے تھیا۔ تاں اے سائیڈ دے اتے گیس وغیرہ تیار تھیندی پئی ہے، نویں گلاب بݨیندے پئے۔ ہݨ گیس وغیرہ تیار کریندے تاں ولا اساں ایں رم کوں ویلڈ کراوݨے۔ رم موٹر سائیکل دے کڈھ ہیں تاں ایکوں ویلڈ کروے۔ اے ݙیہدے پئے وے، اے اس جگہ توں چھڑیا پئے۔ تاں ایکوں ویلڈ کرݨے، ولا ایکوں سدھا ہی کرݨے تے ایندے تاراں وغیرہ ہی پواوݨیاں۔ چوکیدار امتیاز، جلدی جلدی کر یار کم۔ کم مکایا کرو یار، اتنا ٹائم لا ݙیندے۔ تاں اے مستری صاحب ہونی ہن، کٹھے میرے کم سکھدا رہ کے ݙیکھ۔ قسمت دی ڳالھ ہے، اساں دی جب 5 سال گزرن، ساکوں گیس ویلڈ نہیں کرݨا آیا۔ اے ہݨ سے اپݨے آپ کوں وݙا مکینک سمجھدے۔ سارے کم وغیرہ کر کے دکان دے وی کم شم کیتے تاں اٹا داݨے وغیرہ وی رکھ آیا سے، تاں ٻیا وی کم ہن پئے، او وی کیتے ہن۔ سارے کم کر کے تاں ایں ویڈیو دا اتھائیں اینڈ کرینے۔ امید کرینے ویڈیو تہاکوں پسند آسی، پسند آوے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرے، لائک کرے، دوستاں نال شیئر کرے۔ انشاءاللہ نویں ویڈیو ملسوں، تب تک کے لیے اللہ حافظ، ہمیں اجازت دیجیے گا، دعاؤں میں یاد رکھیے گا۔